امام قرطبی رحمت اللہ علیہ پخپل تفسیر کی دا حق پٹولنا پریس کولو کی یہ واقعہ لکلی دا. ابو حازم تابعی دی او خلیفہ سلیمان ابن عبد الملک بادشاہ دی. یوزل سلیمان ابن عبد الملک مدینے منورے تراغے سورر قیام اوکو خلقوں نے تپوسک وے مدینہ منور کے داس سوک سڑیشتا جگہ صحاب کرام لدلی و صحبت و سرشوی وی نی خلق و طویل کہ او ابو حازم یو داس شخص دے جگہ صحاب کرام و سرا لدل قتل ناست پاست شوی دی. سلیمان بادشاہ پلی او سڑے اولے گا ابو حازم را اغسطا جاگا تشریف رولنو سلیمان بادشاہ و طویل ابو حازم دا سو بے مروتی او بے وفائی دا. ابو حازم و طویل تازما کما بے مروتی او بے وفائی لیدلی دا. سلیمان و طویل دا مدینه منوره ټول مشهور مشهور خلق زما ملاقات لراغل الاوترا نغلی. ابو حازم وطوی امیر المؤمنین زتار اللہ پناکی ورکوم دا دی خبرینا چه تی اداس خبرو که چه اغا دا واقعی خلاف دا نن مخ که تازن پی جندلم ماتن پی جندلی نو پدا سے حالات کے پخپل استا ملاقات لدرات لو سوال نے پیدا کی نو دیکھ بے وفائی کم نہ چتا ماتا ہوئے چھ بے وفائی کے. سلیمان چدا جواب ورے دو ابن شہاب زہری رحمت اللہ علیہ اور نور حاضرین مجلس اگلی طرف تے اکتل نو امام زہری رحمت اللہ علیہ و تو فرمائل ابو حازم صحیح فرمائی تانا غلطی اشو چداری و تو بادشاہ تو ہوئی تانا غلطی اشوا ابو حازم سم خبر گئی. دین پس سلیمان خبر بدل کرلا او سسوالونا شروع شو وی ابو حازم دا ولی منگ دا مرگ نیریگو ناغوت وی وجہ دارا جتا سخپل اخرت روان وی جار کر او دنیام آباد کرلا نو دا آباد زین روان وی جار زیتا سوکلل خواخی چیتا مرگ خواخ کے وخیرت تلار شی مرگ نبا یرے گی نا دنیا خود خشتا آبادا کرے را ہر قسم دا آرام و راحت و سہولت سامان نے پیدا کرے دے دا شپیو دا روز پا آرام قبر لدے تیارے کرے دے آخرت لدے تیارے کرے دے قبر دا روان وی جار دے آخرت دا ڈمبر لرگے دے رتا با یرے گی نا. سلیمان چی دا وورد اللہ بیاوی چی دا اللہ پا مخ کے زمان حاضری بسنگوی نا ابو حازم ورتوی وی نیک عمل والا کسان دا اللہ پا مخ کے دا سی بزی لکہ یو مسافر چی دا کور تلی دیو دیرمو دا پس کور ترازی نا دا کور خلکم خوش آلی گی و دیم خوش آلی چی کور تراروانی دیرمو دا پس کور ترازی او دا برعمل سرے با پا قیامت کے داسی لکا غلام چی دا مولانا تختی دلی رو چاولا تللی راوستا سونا با یریگی چوز برا سرے سے چل گئی. سلیمان چی دا وورے دا لقوے جلل وے کاش چی ما تا پتوے چی منگ برا اللہ پا مخ کے پا کما طریقہ پیش کی گو نو ابو حازم و طویل خپل عملون دا اللہ کتاب تا قرآن تا پیش کا اس با پتو لگی گی چی تبا خدا تا سنگ پیش کی گی. سلیمان تا پوس کئی پا قرآن کی کم آیات نبا پتو لگی گی چی منگ با اللہ سر سنگ مخامخ شو ناغو تا فرمائی ان الابرار لفی نعیم و ان الفجار لفی جحیم بے شک نیک عمل والا دا جنت پا نعمتن کی بوی ان الابرار لفی نعیم و ان الفجار لفی جحیم
بد کردار خلق دے گناہگار خلق بدوزخ کی وی. نہ سلیمان و توئی دا اللہ رحمت خدیر لوئے دے نہ دے بدکاران ہوتا گناہگار ہوتا ان دا اللہ رحمت ور اورسی گی. ناغا و جواب کی ان رحمت اللہ قریب من المحسنین دا اللہ رحمت خبلے کانو سر نیز دیوی بدانو تا بچرتا وردی. سلیمان تے تپوس کئی ابو حازمہ دا اللہ بندیانو کی دیر زیاد عزت والا سوک دی او تا فرمائی چاکی چی سلی توبوی او عقل سلیم پکیوی ناغوا دا اللہ پنیز عزت منوی. نبیا بادشاہ تپوس کئی کم یو عمل افضل لے نا ابو حازم وتوی فرائض و واجبات دا دے ادائیگی او دا حرام و سیزنو نا بچ کے دل دا افضل عمل لے. بیاوتوی کم دعا دیر قبلی گی قابل قبول دعا کم یولا نا ابو حازم و طویل چا پا کم بندہ بان احسان اکری شی نا دقا بندہ دا خپل محسن دا پارا چا دعا کئی اقرب الى القبول قبل دو تا دیر نیز دیرا. یو بندہ بانے چا احسان اکر نو دقا بندہ چا دعا کئی چا تا چا دا چا وصر احسان کرے دا دعا دیر قبلی گی. وی کم صدق افضل را نو دیو تا فرمائی مصیبت زدہ سائل سرا دا خپل غریبے باوجود اخلاص کول او دا سے خرج کول چی نہ مخ کے اس بات نوی اور نہ رست اس بات نوی اور ٹال مٹول پکیری دا صدقہ افضل را. بیا تپوس کئی وہی کم یو کلام افضل لے کم خبر خکلی دی ابو حازم ورتوئی چی دا کم بندن تیرے گی یا دا کم بندن ستا امیدون وابستی تو تا حاجت مندے نو دا اغپا مخ کے بغیر در آیتنا حق خبر کول دا بہترین کلام. نبیات بادشاہ تا پوس کئی کم یو مسلمان دا ٹولو نا دیر اخیار دے ابو حازم و طویل وی کم بند چی دا اللہ طاعت کئی دا اللہ دا طاعت لاندے حکمون منیو کارون کئی اور نورتن دا نیک عمل ترغیب ورکی دعوت ورکی وی دا دا طول نو خیار مسلمان وی دا طول نو زیاد بے وقوف سوک دے احمق سوک دے. نواتیو فرمائل وی کم بندہ چی دا یورور پا ظلم کی امداد کئی یو ظالم رو رے دے ظلم کئی او دیم ور سر امداد کئی دا دے خلاصہ دا شلا چی دا بل دنیا سی کے او خپل دن بربادے دا دا طولن احمق او بے وقوف دے. دین پس سلیمان وی واضح الفاظو کی وی زما پبارکی دے سخیال لے نا ابو حازم و توی دے سوال نمی معاف کا بہتر بدائی چی دا سوالا نمکوا. سلیمان و تی نا خام خامات صد نصیت کلمات ہوایا. ابو حازم و توی امیر المؤمنین ستا پلار نکو دا توری پزور پا خلق حکومت کرے دے پزور دا خلق دا قوم دا مرزا خلاف دے پاگوی حکومت پلار نکو کرے دے دیر خلق قتل کرے دے اور دا دے ہر سو کول نا پس اغیر دنیا نستا پلار نکو لالل کاش چی تا تا معلوم اوے چی دا مرگ نرست اغوی سوئی او اغوی تا سوئی لکے گی. وی دا خبر چی ابو حازم اکرن دا بادشاہ سر گیر چا پیر چی کم بڑی سناس دی اغیر کی او کس دا بادشاہ دا مزاج خلاف خبر چی وو رے دا ابو حازم تا وی وی دیر بڑا خبر دے اکرلا. نو ابو حازم و تو فرمائل وی تا غلط خبر کے ما غلط و ناکار خبر نہ کرے اگر خبر میں کرے دا چی دا کمی حکم من تا اللہ کرے دے اللہ عالمان تا حکم کرے دے اللہ دا عالمانو نو وعدہ غشت دا چی حق خبر بخلکو تا خکارا کے
پٹے بینا لیبیننہ للناس ولا یکتمونہ، خامخا خلق تو بیان کے او پٹے بینا. دا اگر خبر را کہ دا تمرا اگدا مکالمہ امام قرطبی تخپل تفسیر کے روڑے دا کہ ابو حازم وی حق با بیانے حق با نپٹے نو حق اخکارہ کر دینا. پس سلیمان سوال کئی وی دارا تو آیا زما دا درست کے دو س طریقہ را منگ بسنگ درست شو صحیح بشو. او تے تکبر پریک دا مروت خسلی تو بے اختیار کا او حق دارو تا حق ورکا پا انصاف باندے. اے سلیمان بیا تا پوسکا ابو حازم تو اس تما سر پاتے کے گی زما دربار تا چما سر لال شنما تا پاتے کے گی ناوتوی نا دا اللہ پنا. سلیمان وی ولی زما دربار تا ولی نرازی وی ما سر دا خطر را جستا مال و دولت او عزت تا او دب دبی تا او گورم اسی نا چی دغی سیزنو تا زم مائی لشما او بیار آغی نتیجہ عذاب دی. تو سلیمان و توی وی سحاجت تشتا چی پورا کم در لا بادشاہان دی قوم نتا پوس کئی ستا سحاجت تشتا چی دل پورا کم. ابو حازم و او یو وجت مشتا وی کم حاجت وی دا جہنم ننجات راکا او جنت کے مداخل کا دغا جت لرم. سلیمان و توی دا خوزا ما پوس کی نرا وی تا تا میادو نورا جت شتنا دا یو کارتا نشکولی دا دی نورا زما تا تا جت مشتا. آخر کے سلیمان و تئی ماتا دعا کا بادشاہ وئی دعا رات کا. ابو حازم دعا کہ یا اللہ کہ سلیمان ستا پسندیدہ بندوی دا دنیا و دا آخرت کارو نورتا آسان کا کچرے دیستا دشمنی نہ سٹھو کی دا ویختوں نے انیس سو خپل محبوب کارو نو تیرا کا گو جوڑے کے. وہ سلیمان بیا وتی چھ مات لگ وصیتوں کا ناغوی مختصر الفاظ کی وتوئی د خپل رب عظمت او جلال پدا سے درجے کے اساتا چپ کم مقام دے اللہ نلی دل غوال جاگ دے کیوں نلی دے شے او دا کم مقام نا غیر حاضر دے اللہ نغوالی چی التا غیر حاضر نشے. وی سلیمان بادشاہ چی دے مجلس نا فارغ شو نا ابو حازم تے سل دینارا بطور ہدیہ تحفہ دے والا ورکل. وی ابو حازم اگر سل دینارا واپس کل بادشاہ تا یو خطی و سرو لکا پا خط کی لکلیو وی کدا سل دینارا زما دا دے سو کلماتو دا وعز دا دے کلماتو عوجوی نو مالا پارا دا دا خنزیر وخی او کچرت دا تمال دا بیت المال نظما حق را کے نظما پشان زرگون عالمان او دا دین خدمت گزار شتا اغویل دی دون ورکڑی دی کاغیل دی ورکڑی زبی موالم چی نور را دینی ورکڑی زدان عالم زما جت نیشتا ری. ابو حازم دا خپل کلمات و دا نصیحت معاوضہ اغشتل دا خنزیر غوخ و غندگانل او پتاعت او عبادت بانے معاوضہ اغشتل دا دا اغا پنیز جائز نو اغوان اغشتل. وَلَا تَلْبِسُ الْحَقَّ بِالْبَاطِلِ مَگَرْ وَدْكَوَي تَاسُ حَقْ دَ بَاطِلِ سَرَا وَتَكْتُمُ الْحَقَّ اَوْمَ پَتَوَي حَقْ لَرَا وَأَنْتُمْ تَعْلَمُونَ حَالْ دَارِ جِتَا سُپوئے گے دا دے پا جرم ہو دا دے پا صدا باننم پوئے گے خب پوئے گے چی گناہ کار کو موبیم کے دا کار مکوا